कायद अवाम ने अपने जान का नजराना पेश किया। मेरे दो भाई शहीद हुए हैं। जो अवाम की तकलीफ है, वो मेरी तकलीफ है। कॾहिं असां खां विसरी न सघंदीअ, हर कंहिंखे हर हर, हर कंहिंखे हर हर 27 डिसंबर तुंहिंजी यादि ॾियारे पई। शहीद राणी बेनज़ीर भुट्टो जी 15هين ورسي شهيد جمهوريت اڳوڻي وزيراعظم شهيد راڻي محترمه بينظير ڀٽو کي 27 ڊسمبر يوم شهادت جي موقعي تي خراج عقيدت پيش ڪريون ٿا. اڳوڻو وزير ڄام سيف الله خان ڌاريجو، صوبائي وزير ڄام اڪرام الله خان ڌاريجو، ڄام غلام قادر خان ڌاريجو، ڄام آصف خان ڌاريجو، ڄام عبدالستار خان ڌاريجو، گهوٽڪي سميت پي پي قيادت کي شهيد راڻي محترمه بينظير ڀٽو جي نقش قدم تي هلندي بنا ڪنهن فرق جي سلام پيش ڪريون ٿا. پران گڏاڻي برادري. اسان کان وسري نه سگهندينء، هر ڪنهن کي هر هر، هر ڪنهن کي هر هر 27 ڊسمبر تنهنجي ياد ڏياري پئي.